فرقي سان تعلقندڙ هجي، ڪهڙي جهنڊي ڀلي ڪهڙي نعري ۾ هجي پر سنڌ جي تاريخي وحدت ۽ وجود جو مسئلو ايندو سنڌ گڏ آ. ڪلهه به سنڌ گڏيل مظاهرو ڪيو آ اڄ به ڪندي. انهي ڪري اسان انهن کي چئون ٿا ته توهان سنڌي ماڻهن کي نه ڇيڙيو. هي جي مڇرجي پيو نه اسان کي ڪمزور ڪين سمجهو اسان کي زهري سنگين سمجهو. اسان جي مشرئون اسان جي پسرئون وٺي سگهون ٿا پلاند رت جا. جي سنڌ پلاند تي لهي آئي ته پوء درياهه وهي هلندا سنڌي اسان ائين ڊڀئون. علاوالدين خلجي وڏو لشڪر وٺي آيو هو دودي سومري تي ڪاهه ڪرڻ جي لاء پر جڏهن سنڌي ماڻهو وڙهيو ته ڪنهن پڇيو الا يار هي ڪهڙي قسم جا ماڻهو هن جو ختم ئي نٿا ٿين. به ڀرينداسين، گوليون به کائينداسين، ڦاهين جا.